پنهنجي زندگي ۾ تبديلي آڻيو، چينجنگ آڻيو، مٽايو لين، روٽ مٽايو. اهو روٽ غلط آ. اي نئين ڪوٽ مان نڪتو آهي، ان کي مٺي وڃڻو آ. ڪيڏانهن ٿو وڃي؟ مٺي. اي سي ڪوچ ۾ چڙهي ويٺو آ يا وڃي پئي ڪراچي. بابا مٺي جي اها گاڏي ڪانهي، اها هيڏانهن پئي وڃي ميرپور. الله رحم ڪندو، دعا ڪجين. مون واري دعا ڪونه لڳندي. روٽ غلط آهي، لين غلط آ. ڀلي 15 مولوي دعائون گهرن، روٽ ئي غلط آهي. بس غلط ۾ ويٺو آهين. اهو شيطان وارو رستو آهي، شيطان وارو، اهو رحمان وارو رستو ڪونهي. روٽ تبديل ڪريو، لين تبديل ڪريو، رسول واري رستي تي اچو. اها گهوڙا گهوڙائي مولوي جي ٻيو ڪجهه ڪونهي. نه ته زندگي برف آهي ڳري ويندي. ڪو اهڙو ڏينهن به ايندو جو تو وٽ هڪڙو منٽ به ڪونه هوندو. امرا هڪڙو ويو پيو پوٺي تان ويو پيو ته اٺ مست ڦري آيس، چريو اٺ. هي امرا جو رخ ڪئي، امرا وٺي ڀڳو، وڻ بڙ به نه هجي جو چڙهان، هاڻي ته بڻا اٺ ٿو کائي. هي پراڻو هڪڙو کوهر ڏٺئي، کوهه پراڻو، چي هن ۾ ٽپو ڏيان، من جوڙي تر ۾ ويان، اٺ کان ته بچان. هيء جو کوهه تي آيو ته کوهه جي تر ۾ ڪارو نانگ پيو هلي. ڦڻ گهڻو، ٻاهر اٺ، منجهه کوهه، منجهه کوهه ۾ نانگ. هاڻي او کوهه جي ڪپ تي ڪک بيٺا هئا، ڊڀ، انهن جا ٻوڙا هجن وڏا، انهن ۾ هٿ وجهي چنڙي پيو. هاڻي لڙڪيو پيو آ. ڊڀن ۾ هٿ ڏاڍا وڌائين ها. هاڻي جي ٿو ٻاهر نڪري ته اٺ ٿو کائيس، جي ٿو هٿ ڪڍي ته هيٺ ٿو ڪري، نانگ ٿو کائيس. هاڻي وچ ۾ لڙڪيو پيو آ. تيسين ٻه ڪوئا نڪتا، سي انهي ڊڀن جي پاڙن کي پيا ڪرٽين. ڊڀن کي جي ڀتائين. ننڍڙو ڀيڻا مري ويس. جو اهو ته ڪوئا ۽ ڊڀن جا ٻه ٻوڙا انهن جون پاڙون جيڏي مهل نه ڪٽي چٽ ڪئون ته مارا هٿ نڪري ويندا، آئون ته وڃي تر وٺندس. ڳڻتي نه چي کائي ته پڪڙ هڪڙا ڏهن هڪڙا چڙهن. تيسين هن پاسي جو لوڻو آئين ته ٻيو وري ڪکن جو ٻوڙو ڊڀن جو ڏٺئي ان ۾ هيڏي ماکي ويٺي. هيئن لپ ڀري. ماکي جو چٽئين ته ماکي ڏنس ته مزو. هاڻي اٺ به وسري ويو، هيٺيون نانگ به وسري ويو، هو ڪوئا جيڪي ڊڀ پيا پٽين اهي به وسري ويا، هي لڳي ويو ماکيء کي. ماکي جي چٽ چٽا ۾ پورو آ. هاڻي مون کي ٻڌايو، جڏهن ڪوئا ڊڀ ڪٽي دنگ ڪندا، تڏهن هن همراهه جو حشر ڪهڙو ٿيندو؟ او جيڪو اٺ پيو هلي نه چريو، اهو جي اهو عزرائيل اٿو. اهو اٺ آهي، هلي پيو. جت ٿي م ويسلو، تنهنجي ٿوهي ۾ ٿاڻو. اٺ ٿي م ويسلو، تنهنجي ٿوهي ۾ ٿاڻو. جت گهمي پيو جوء ۾، جنهن جو روز گهمي ٿو گهاڻو. هت ته چرين ٿو لاڻو، پر اڳيان ويندي ويڙهه وسري. ٻاهر اٺ، هيٺ نانگ، هي ماکي پيو چٽي. جيڏي مهل ڪوئا ڊڀ پٽي دنگ ڪندا، پوء هن جو حشر ڪهڙو ٿيندو؟ اهو اٺ اٿو عزرائيل، نانگ ڪارو تر ۾ پيو آهي، اها اٿو قبر. هي ڊڀ اسان جي زندگي آهي. هي ڪک جيڪي ٻوڙا جن ۾ اسان جا هٿ پيا آهن، اها اسان جي زندگي آهي. ان کي ڏينهن ۽ رات پيا کائين. اهي ٻه ڪوئا آهن، جيڪي اسان جي زندگيء کي ڪرٽيندا، کائيندا، ڳڙڪائيندا، چٽ ڪندا اچن. اهي ڏينهن ۽ رات اسان جي زندگيء کي کوٽائين پيا. هاڻ اسان کي ڪا ڳالهه ياد ڪونهي. اسين دنيا جي ماکي چٽڻ ۾ پورا آهيون، بس ٻي ڪا ڳالهه ڪانهي ڪا. رڙيون ٻڌو مولوين جون، عالمن جون.